السلام علیکم میں برازاں، میں دوستاں، چھے حال ہیں؟ ٹھیک آ، دعا ہا، سیٹ آ؟ الحمدللہ، ماشو دعا ہوا ٹھیک ہوں۔ دوستو، کافی دوستاں دی میرے کول فون ہن کہ بھئی تساں کوئی نہ کوئی کلپ اپݨی زبان اچ لازمی بݨایا کرو، کیونکہ پہچان ہووے بندہ کیڑھے زبان نال، کیڑھی قوم نال تعلق رکھدا ہے۔ تے چلو میں آکھیا دوستاں کوں اڄ اپݨی جیڑھی مادری زبان ہے، میݙے گھر اچ چلدی ہے، جا ٻال ٻچے اچ چلدی ہے، جا میݙے علاقے اچ چلدی ہے، اڄ ذرا میں ہک چھوٹا جیہاں شعر اپݨی زبان اچ انہاں دوستاں دی نذر۔ باقی دوستاں، میں ٹھیک ہوں، میں حسین کاروبار ہے وزی۔ الحمدللہ، میں ہیر تے بالکل شعاع سݨے نے۔ دعا ہا بالکل۔ میں یک شعر مشہور بلوچی سݨے نے۔ قاصد برو میں یارا گوشت تھئی کشتا یار ادا مارا۔ قاصد برو میں یارا گوشت تھئی کشتا یار ادا مارا۔ تھئی ہر ہک نخرہ برداشت نویاں، چھیتی دے ڳئے ڈھیر سزا مارا۔ تھئو خوش برو ساڳو غیریں کٹھے، تھئی ݙسڳا یار وفا مارا۔ ناشاد تھئی ظلماں جند وڑ تھا، ہچ ݙس تھئو یار خطا مارا۔ میں نیاز مند ہاں، میں ایشو بلوچی برازا، میں امتد برازا، میں بلوچی برازا، میں وزی بلوچی گانا۔ انشاءاللہ میں سانگ تیار کھنگا عید دے پھزی دعا۔ میں وزی امیں بلوچی زبردست ہیں شعر میں گانا لکھزا۔ تے انشاءاللہ ٹریک ریکارڈنگ میں کھنگا، میں رمضان اش بعد، عید اش بعد میں وزی زبان زبردست سانگ کھشگا۔ تے سرائیکی زبان ہے تے میں تے پنجابی زبان ہے، میں اچ گانا کھشا انشاءاللہ۔ تے باقی ماشتا میں وزی بلوچیں برازاں آنا پتہ لڳی کہ میں کھائے ہوں۔ میں پہچان ہے بلوچی، میں پہچان ہے، میں زبان ہے۔ مارا ایک کھنگی تے لازمی گئے۔ بھئی، ما اس پتہ لڳی کہ سندھی ہے یا سرائیکی مقصد ہے یا پنجابی یا اردو والے، ما وزی زبان ہے پہچان لازمی کھنگی۔ انشاءاللہ بلوچ ہاں، ما شوے پھجی کھاں، ما شوے برازاں، میں چینل سبسکرائب کھنے، میں ویڈیو دیواں رات ہے، شیئر کھنے۔ ما انشاءاللہ شوے نیاز مندیاں کھنا، ما بلوچی سانگ تے کھشگاں۔ برازیں واسطہ انشاءاللہ پیور ما بلوچ گیت ما لکھزا۔ تے میں انشاءاللہ ظفر زردو کٹھے تے ملاقات بھی زاور شاہ۔ تے انشاءاللہ سبز علی بگٹی تے میں براز ہیں۔ سبز علی بگٹی ہے یا کہ کلام ہے، ما انشاءاللہ جلد بہ جلد آئیں گشگاں۔ تے باقی سرائیکی ادم ما کلام ہے گشگاں۔ ٹھیک ہے، میں وسے ہچ کار ہے۔ تے اللہ خیر تک نہیں، انشاءاللہ تھارو ملوں زندگی ہے تاں۔ اݙنی اللہ حافظ ہے۔